الله اڪبر. ننڊ نه ڪر ايتري ستل اٿي جاڳ، ننڊ نه ڪر ايتري ستل اٿي جاڳ، پيار ڪر پيغمبر سان ڀلو لڳندوئي ڀاڳ، قدر ڪر قرآن جو مٿي ملندوئي ماڳ، سلطاني سهاڳ جاڳ ۾ ٿي جانيئڙا، جاڳ ۾ ٿي جانيئڙا جنت ۾ جاء، آذان ملي هل مسجد دير نه لاء، جنهن جو کائين ٿو تعريف تنهن جي ڳاء، چوئي الاهي بخش سڀني کي ٻڌاء ته فائدو ملئي فقير چئي نعري تڪبير. برادرم عزيزو دوستو هي ڀائو جو جيڪو بيان آهي تمام بهترين آهي نعره حيدري. جنهن زبان سان ٻولي ٿو ٻولي اها زبان نه ٿس پاڪ. جنهن زبان سان ٻولي ٿو ٻولي اها زبان نه ٿس پاڪ. بري هن فقيرن کي وڃي نئين وٺندو لاڪ. منهن ۾ ڏسوس ڪا ماڪ اٿس امام بخش چئي. فقير چئي ٿو الاهي بخش شر. جي جي سائين. چيائين ته هي دنيا جو دستور آهي. موالي ٻڌ، هي دنيا جو دستور آهي، ڪو پيار ڪري، ڪو يار ڪري، ڪو يار جو ڪو ديدار ڪري، ڪو عشق ڪري، ڪو عاشق ٿئي، ڪو عاشق سان اقرار ڪري، ڪو ساهه ڏئي ٿو سهڻي لاء، ڪو سهڻي لاء سينگار ڪري، ڪو جان ڏئي ٿو جنت لاء، ڪو جنت لاء واپار ڪري، ڪو نينهن لڳائي ننڊ ڪري، ڪو نانء پنهنجو نروار ڪري. او موالي ٻڌ، شڪارپور ۾ شر ڇا ٿو چوي، ويهي ته ڪو ويچار ڪري. سبحان الله ڀائي ڳالهه ٻڌو ته جنهن کي اصل ئي ناهي اوطاق انهي جو ڪهڙو آهي ماڳ، جنهن کي اصل ئي ناهي اوطاق انهي جو ڪهڙو آهي ماڳ، مهمان اچي موٽي وڃي هي ڪنڊ ۾ کائي ساڳ، منهن ۾ ڏسو ته مان ڪا ٿڌي مان بچي. او موالي! مان ته مهمان نواز ماڻهو آن، تون ته ڀنگ پي سمهي پوندو آن. ڇا ٿو چئي فقير؟ چئي امر من الله جو صبر ڪر سياڻا، کلي ڳالهاء خلق سان مور نه ڪر ماڻا، جيڪي اچن تنهنجي تڏي تنهن وٽ رک ويهاڻا، حال وٺي حوال ڏي ڪر پرين کان پڇاڻا، ڇا کائيندو اي ڇر چوي مڇيء سان ماني، مڇيء سان ماني يا مکڻ جا چاڻا، جيڪي چون حاضر ڪر مهمان ٿي مسافر پکي پرديسي ڄاڻ اڏاڻا. او موالي! مان غيب ڪجهه نٿو ڄاڻان ته ڪير ها ڪاڏي ويا. فقير چوي ته هي ڀي ماڻهو مان ڀي ماڻهو هن ۾ وڏا رنگ، هي ڀي ماڻهو مان ڀي ماڻهو هن ۾ وڏا رنگ، اوري پري جا ماڻهو گهرائي ڪري ان کي وڄائي ٿو چنگ، اهڙا آيا اٿئي ڏنگ جو شرڪ ڀرن ٿا شر چئي نعرائي حيدري. مان ته ڏنگ نٿو هڻان، ڏنگ ته موالي هڻندا هن. ڇا ٻڌ، فقير ڇا ٿو چئي؟ چئي، سلام ڏيان ٿو سڀني کي جيڪي مون وٽ آيا آهن. وڏيرا هيڏانهن آ، هي ٺيڪيدار آ پڙيء جو مون سان گڏ ٿي بابا. چئي، سلام ڏيان ٿو سڀني کي جيڪي مون وٽ آيا آهن. شاد هجو آباد هجو جن پير پايا آهن. عيد مبارڪ اوهان کي اوهان قدم وڌايا آهن. الاهي بخش چوي، الله سائين عرض اگهايا آهن. شڪارپور ۾ اڄ اوهان سان هٿ ملايا آهن موالي جي سامهون. هي ملا مان حيدري نعره حيدري هي ملا مان حيدري هن ۾ مون ۾ دولها آهن دنگ هي ڏاڙهي رکي ڏيهه ۾ وجهين ٿو واسي گنجا بنگ ائين تاڙي بيٺو آهي هنن کي جيئن ڪڏي تاڙي ڪنگ هي ٻولي ڪري بنگ بيٺو آهي آڏو هي واپس ڪجي. نعره تڪبير. چئي ته محبت ڏيان ٿو ماڻهن کي ته ماڻهو ٿا اچن، محبت ڪيان ٿو ماڻهن سان ته ميلا ٿا مچن، ماڻهن ڏي ڦيرائي ميلو ڪيئن لڳو آهي، ماڻهن ڏي ڦيرائي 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 هن طرف تي به ڦيرائي سڀ طرف هيڏي به ڦيرائي هيڏي به اوگاڙي ڏاڙهي وارن ڏي ڦيرائي ڏس ڏس ميلو لڳو آهي يا نه لڳو آهي. نعري تڪبير. الله اڪبر. او موالي ٻڌ، چئي محبت ڏيان ٿو ماڻهن کي ته ماڻهو ٿا اچن، محبت ڪيان ٿو ماڻهن سان ته ميلا ٿا مچن، شعر ٻڌي شر چوي صبر ڪيو سچن، اهي شال بچن جن جو عشق الله سان، جن جو عشق الله سان اهي پڄي ٿيندا پار، ذڪر جنهن جي زبان تي هوندو بار بار، سڪرات تنهن جي سولي ٿيندي تري ٿيندا تار، تن کي قبر ۾ قرار فائدو ڏيندو فقير چئي نعري تڪبير اچ موالي اچ. فقير چوي ته عمر گذاري غفلت the وچ الله ڪنون ڪجهه ڏر ته سهي، عمر گذاري غفلت the وچ الله ڪنون ڪجهه ڏر ته سهي. چارئي پهر گناهه وچ گذرن جھوت تياري ڪر ته سهي. ڪٿان سڏاوين زمينداران، ڪنهن ڪون ڪٽان ڪنهن ڪون ماران، الله جي در تي سڀ نرواران. ڪٿان سڏاوين زمينداران، ڪنهن ڪون ڪٽان ڪنهن ڪون ماران، الله جي در تي سڀ نرواران. خبران پوسن مر ته سهي. عمر گذاري غفلت ديو وچ الله ڪنون ڪجهه ڏر ته سهي. چارئي پهر گناهه وچ گذرن جهوڪ تياري ڪر ته سهي. پر هتان ڀريندائين ٽوئي ڪاسي. هتي کيسا ڀري کيون ٿو وڃي گهر وڃي هتي کائي ٿو. غريبن يتيمن کي ڦري. ڪٿان ڀريندائين ٽوئي ڪاسي اڳتي تلسين تولي ماسي. ڪٿان ڀريندائين ٽوئي ڪاسي اڳتي تلسين تولي ماسي. قبر آنڌاري ڪڙڪن پاسي اي قبر وچ گهر ته سهي. عمر گذاري غفلت the وچ الله ڪنون ڪجهه ڏر ته سهي. چارئي پهر گناهه وچ گذرن جوٽ تياري ڪر ته سهي. آکي بلا ڇا آخر مرسون بار برهندا سر تي ڌرسون پاڪ جي ڪلما هر هر پڙهسون. لا اله الا الله محمد رسول الله. آکي بلا ڇا آخر مرسون بار برهندا سر تي ڌرسون پاڪ جي ڪلما هر هر پڙهسون. اي پتڻ تي چڙ ته سهي. عمر گذاري غفلت the وچ الله ڪنون ڪجهه ڏر ته سهي. چارئي پهر گناهه وچ گذرن جهوڪ تياري ڪر ته سهي. وڏيرا ٺيڪيدارن جي عدالت تون ڪر. هي موالي پنهنجا بيت پڙهي مان سان مقابلو ڪري مان چئلينج ڪئي آ. هي بلا شاھ جا پڙهي ٿو. بلا شاھ ولي هئا. بلا شاھ ولي هئا اولياء هئا. هيڏي تڪي موالي. تون ڍير مردين نه ڍير تي سمهندي وڃي. اسان مرداسي قبر ۾ پونداسي. انشاء الله رب تي يقين آ قبر ويڪري ملندي. چئي هيء دنيا ٿي جهٽ گهڙي، اتي اصلي گهر، پوک اهڙي پوک پرين، جيئن اتي ملني ڀر، ڪو ڪم نه ايندو ڪنهن کي، توڙي هجنس نون نوڪر، آهن دوزخ کي ست در، او موالي ڊڄ ته فائدو ملئي فقير چئي، نعري تڪبير. سرهيان سچو ڌڻي جيڪو قادر رب قدير، سو سرهيان سچو ڌڻي جيڪو قادر رب قدير. اول آخر سوئي بينا آهي بصير، پرچائي ته پل ڀري ڏمرجي به ڏي اهڙو نعيم نصير. شڪر الحمدلله شر چوي ٿو ڪيائين مداحي فقير، حمد ڳائيندي هاديء جا ٿو اچي ساهه کي سڌير. صلواتون پڙهيندي سائينء ته ٿو اکيون ٺهرائي مان به چئي. او فقير هڪڙو مان کي ٻڌاء. چئي ته فقير ڇا ٿو چئي. توڙ هيڏي مان ڦيرايان به صحيح سنگت جي. چئي ته محبت جي ميدان ۾. عبدالحميد الور مرزا بند وارا ٻڌ حاجي محمد حميد ٻڌي مرزا بند وارو هيڏي آن بابا ها سائين خان محمد معرفاڻي ٻڌي منهنجا سڀ دوست ٻڌو چئي محبت جي ميدان ۾ اڄ ماڻهو آيا ٿي مير ٻنهي ڳالهائيندا خلق سان کنڊ ورهائيندا کير ڳالهائيندا اچي گڻ ڀريو ڏيندا ساهه سڌير ڪي وڏيرا ايندا ڪي ننڍيرا ايندا ڪي پڳدار ايندا پير ڪي ڪراڙا ايندا ڪي جوان ايندا ڪي ننڍا ٻار صغير، ڪي نهاريندا نماڻا ٿي، ڪي تکا هڻندا تير، ڪي اکين ساڻ اشارا ڏيندا، ڪي نيڻ وهائيندا نير، ڪي ڪاتيون هلائيندا قرب جون، ڪي سڌي ڏيندا سير، ڪي ملان ايندا، ڪي موالي ايندا، ڪي فيض ڀريا فقير. الاهي بخش جي اها ئي آ اڪير شل محبت هجي موالين ۾. واه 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 ڇو بس نعري تڪبير.